وڃ. ٻيو سائين هڪڙي ڳالهه. اڙي تون نالي ڀلو ڪري کڻي هيڏانهن. وڃان ٿو. هلا اجا الزعيم العظيم على دين بابا فقر. اڙي ري ريا. ڪيران پٽ؟ انسان آهيان. آهين انسان لڳي ٿو مانکي. آهين ڪير پر تون؟ ڪير سان تنهنجو ڪهڙو ڪم؟ هيڏي هيڏي هيڏي. ڳالهه سان ڀڄي پوندو. ڪلهه ورتو آ 50 رپيا يار ڀڄي پوندو. پٽ هٿ هيٺ ڪري ڳالهاء. ڪير آن پٽ تون هان؟ آهين ڪير؟ ڪير سان تنهنجو ڪهڙو ڪم؟ لڳا آهيان ڪو ملڪ جو ماڻهو بابا ڇو؟ لڳاتار ٽن ڏينهن کان ڏسان ٿو تون هن گهٽي ۾ بيهين ٿو ڀلا ڪپڙا پائي چشمو هڻي ڇوڙي. گهٽي ۾ بيهان ٿو نه گهٽي ڪنهن جي پيء جي آ ڇا؟ در ته منهنجي پيء جو آ نه پويان ڏس. در ناهي تنهنجو در پويان ناهي در ڀرسان آهي. پٽ تون مانجي گهر جي اڳيان ٿو بيهين مان گهر جي اڳيان ناهيان بيٺو. ٻڌ هڪڙو منٽ. ناهيان مان گهر جي اڳيان. مان گهٽي ۾ ڪنهن کي بيهڻ نه ڏيندو آهيان تون منهنجي در جي اڳيان ٿو بيهين ڇوڙي. هو غريب هوندا پٽ جنهن کي تون گهٽي ۾ نه بيهڻ ڏيندو هوندين غريب ماڻهو هوندا اسان ته تون وري ڪاٿي تنهنجو مقام. هي 50 رپيا وارو چشمو کڻي ۽ ڊريس هڻي روز بيهين ٿو ڇو؟ 50 رپيو آهي هيڏو وڏو 50 رپيو چشمو ورتو آهي. ۽ هيڏڙي مٿي ڪاڏي پيو ڏسين مان جڏهن آيم ته. مٿي نه پيو ڏسان هيڏي پيو ڏسان. هيڏي پيو ڏسان. تون جوڙي دماغ خراب آ ڇا؟ دماغ تنهنجو خراب آ خيال سان ڳالهاء. پٽ هي آڱر جيڪا ٿي نه اها هتان وڍي ڇڏيندومانء. چئن آڱرين وارو هٿ ڀلو ناهي لڳندو. ڇا ڪندين ڙي تون؟ مان هڪ چڪر سمجهائيندو آهيان ٻئي چڪر سان هتي مٿي ۾ ٽنگو هوندو آ پٽ. پٽ هي مٿي ۾ ٽنگو ڄڻ سولو هجي هاڻي ائين ٿڦڻ ۽ ٽنگو ٿي وڃي هن حالت ۾. ڇا اڙي؟ ڇا پيو ڳالهائين مان در بند ڪرڻ ويم ته ها؟ مان پيو چوانء پٽ اگر جي تو مٿي ۾ ٽنگو ڪرڻ سولو هجي ها نه ٿڦڻ هجي ها نه مگر ڏوڪ مغز ۾ ٽنگو ٿي وڃي ها. ڳالهائين ٿو وري هتي اسان سان اسان جي پاڙي ۾ وڃي پڇ نالو پڇ وڃي منهنجو احد ڪير آ ٻڌائيندي اسان جي پاڙي جو داداگير آ. اڇا. ها سڀ ائين پيرين پوندا آهن ائين بابو بابو ابو ڪندا آهن پاڙي ۾ ڙي. اڙي راجو اهڙا دولالي بندوق ته کڻي آ فل ميگزين ته ٿي سڄي کڻي آ ها ٻه ٽي ڪارتوس به کڻي اچجانء هٿ ۾ ها کڻي آ کڻي آ نه ڇڏيندم. راجو بي بي نه نه کڻي آ. سائين سائين ڳالهه ڳالهه ٻڌ ڀاڪر پاء هٿ ملاء خوش آهيو سائين اهو هاڻي ڳالهه کي مان هتي ئي ٺاهيو هو گهٽي صحيح ٿا چئو يار ڪنهن جي بابا تون وڃ. نه هڪڙو منٽ ڪنهن جي در جي اڳيان بيهڻ صحيح ناهي بس مان وڃان ٿو هاڻي بس توهان جي مهرباني اڳي نه بيهندم مون ۾ دوست جو گهر آهي جنهن ڏي آيو آهيان اوڏي وڃي بيهه. ان جي اڳيان بيهندم وڃ اوڏي وڃي بيهه. وڃان ٿو سائين بس ها وڃ. معاف ڪيو. وڃ. ٻيو سائين هڪڙي ڳالهه. اڙي تون نالي بندوق کڻي هيڏانهن. وڃان ٿو. هي وري اسان جي پاڙي جا داداگير آهيون هتي اسان جي وري. اڙي وري نٿو وڃي. وڃان ٿو ڙي. مان جي در جي اڳيان ٿو بيهي. ٻيهر نه ڏسانء توکي هتي.